السلام عليكم وتحية طيبة للجميع. مرحبا بكم مجددا. إذا اليوم غادي نشوفوا دائما في إطار الاستعداد للامتحان الوطني. اقترحنا البارحة تمرين اللي غيكون أرضية لمراجعة بعض المفاهيم اللي هي بسيطة وكيخص الطالب يكون ضابطها قبل ما يمشي يدوز الامتحان الوطني، لأنها غتساعدو في التمثيل المبياني، نظرا لأن عدد كبير من التلاميذ يعني كيلقاو مشكل في التمثيل المبياني لدالة. إذا خدينا لا فونكسيون ديالنا كانت لا سويفونت، معرفة على مجالين بصيغة مختلفة. دونك أنا غادي ناخد لا فونكسيون سي إكس est inférieur à 2, alors f de x sera x moins 2 ln exponentielle de x. Sinon, c'est-à-dire si x est inférieur strictement à 2, donc la fonction sera comme suivant: x moins 2 ln de x moins 2. هذا supérieur. فوالا هذه هي الدالة ديالي. يمكن نقسمها إلى دالتين ونخدم بها، ماشي إشكال. يعني مثلا ممكن ناخد x moins 2 exponentielle de x. يمكن ناخد x moins 2 ln de x moins 2 على هذا الشكل. دونك كيف كتشوفوا هنا الدالة نورمالمون كيفاش دايرة بالنسبة ل x moins 2 exponentielle de x فهي معرفة على r، ولكن حنا اقتصرنا على المجال من ناقص ما لا نهاية حتى الاثنان. دونك ولات عندي الدالة على هذا الشكل. غنحتاجو مفرقين إلا بغينا نحسبو لي ليميت نورمالمون. طيب بيان، دونك انا دابا هادو ما محتاجش ليهم، خليهم حتى نبغيهم ونخدمو بهم. الوغ السؤال الاول كان هو لا ليميت دو اف دو اكس سور اكس كون اكس طونفيغ بلس لانفيني. حنا الا شفنا انتبهنا للداله كنشوفوها بانها تقبل فرع شل جامي في اتجاه محور الاراتيب، ادمي اون برونش بارابوليك ديريجي بار لاكس ديزوردوني. هي هذه، وهذه مساله شفناها في الدوز ديالنا. ملي كتكون الداله تقبل فرعا شل جاميا، فهذاك يعني بان لا ليميت دو اف دو اكس سور اكس كتساوي بلس لانفيني كون اكس طونفيغ بلس لانفيني بطبيعه الحال. دونك غادي ناخذو نكتبوها هنايا مباشرة دو اف دو اكس سور اكس، هذه مالها est égal بلس لانفيني. غادي نجيبها من هنايا. اوكي، هذه الدالة. هذا السؤال الأول. السؤال الثاني ما تيحتاجش، يعني خص تكون كتعرف تقرا المبيان ببساطة. أن لا ليميت ديال هاد الدالة كون إكس طونفيغ موان لانفيني بيان سور سي زيرو. دونك غادي نديرو هنايا دو لا ميم فاسون لا ليميت هاد المرة كون إكس طونفيغ موان لانفيني دو كوا دو اف de x مالها est égal à 0. فوالا هذا السؤال الثاني. نمشيو دابا للأسئلة الأخرين. هنا قالك دابا f prime de g f prime de 2 à gauche، يعني le nombre dérivé à gauche de 2، العدد المشتق على يمين 2. دونك هنا خصني نشوف هاد الاثنان اللي عندي هنايا ونرسم
لا طونجونت ديالها بعدا هو الاول طونجونت يمكن يحسب اف بريم ولكن ماشي هذا هو السؤال هما عطاونا في الميبيان على حساب الميبيان دونك هنا لا طونجونت ديالنا غناخدوها لابسيس هو 2 ولا فونكسيون هي اف انا غناخدها بحيث قسمتهم هنا غناخدها هي جي فوالا يمكن لي نبدل لابارونس جو برون هذه مع واحد لا كولور فوالا هذا هو المماس لا طونجونت دونك شنو كتساوي اف بريم دو جي هي لو كوفيسيون ديريكتور لو كوفيسيون دو اكس الميل لا طونجونت لا بونت اللي بغيتي الميل المعامل الموجه او لا لو كوفيسيون ديريكتور عنده بزاف ديال الاسماء اللي هو اف بريم بطبيعه الحال اغوش الوغ غادي نكتب هنا اللي كاع نحسبها لا بونت de quoi de i voilà هي هادي سي 7.39 هي لا ميم هي هادي دونك سي با لا بي حنا باش نديروها الوغ ملي عطاوها لنا ديجا في لي دوني الوغ يمكن لينا مباشره اف بريم f prime de quoi c'est à gauche g de quoi de 2 est égal à 7.39 ok هي هادي حنا كنا خدينا المماس على هذا الشكل وبالنسبه ليتيكيت باش بلا ما تمو لو بوين سي ما ندير به فوالا هادو هما لي فيكتور اللي كنا عطينا غناخد هذا بهاد لا كولور هادي سي كوا سي يو غناخد في دوطخ كولور على هاد الشكل فوالا سي بيان الوغ هنا لاحظوا معايا على يمين يعني ادغوات دو بوين d'abscisse 2 ادغوات دو 2 بلس هنا عندنا لا فونكسيون ادمي une tangente verticale ou bien une demi-tangente verticale. Dans ce cas, quand on dit la demi-tangente verticale, cela veut dire bien la limite de f de x moins f de 2 sur x moins 2 quand x tend vers 2 à droite, c'est l'infini. Alors, là, f' de g n'admet pas de solution, mais عندهاش عدد. Donc, غير قابل للاشتقاق n'est pas dérivable fait le point. Donc, là, f' de g à droite de 2, c'est l'infini. Donc, بلا ما نديروه. Alors, السؤال الموالي هو f de x égale 0. Résoudre f' de x ماشي f de x. إلا قلنا f de x égale 0 راه هي هذه f de x égale 0. يعني عندنا le point 3 وعندنا le point 2. هادو هما لي سوليسيون ديال لا فونكسيون f de x est égal 0. يمكن نديرها كاع. حنا دابا كنراجعوا يعني أي حاجة جاتنا نقدر نتعاملوا معاها. Résoudre l'équation. Quelle équation c'est f est égal 0. Voilà, alors elle admet deux solutions, c'est 2 et 3. C'est l'intersection entre la fonction et l'axe des abscisses. Très bien. Ce qu'on vous a demandé, c'est de trouver l'équation f' de x est égal 0. Alors, qu'est-ce que ça veut dire f' de x est égal 0? C'est-à-dire que la tangente est horizontale. Alors, si on remarque la courbe, on peut en déduire que si on regarde la représentation graphique, on peut remarquer que il y a deux points où f' de x est égal 0. Donc, je peux trouver les points. Maintenant, l'extrémum de polynôme.
غادي نسمي هذا جو كخوا جي. هنا خصني كل وحده نديرها بوحدها جي فوالا. و ليكستريمون ديال لا فونكسيون الثانيه اللي هي في ليكستريمون باردون دو اش وي دو اش. فوالا هادو هما لي دو بوين. جو بو afficher la valeur, le nom et valeur, voilà. De même pour le point D, le nom, pardon, le nom et la valeur. D'ailleurs هو عندنا هنايا باش تشوفوه. دونك هنا شنو عندنا؟ f' de x est égal 0. هنا je peux tracer غناخد واحد les deux vecteurs u v w est égal 1 0. هذا هو le vecteur w. غنرسم l'image ديالو. Translation vecteur c'est W و le point غادي يكون هو c'est D. فوالا غنعاود نفس العملية. Translation du vecteur W à l'origine dans le point E. Translation du vecteur moins W d'abord. On va dire le D et E. Translation toujours moins W et E. Voilà donc les tangentes, les chemins. Admet une tangente horizontale. Donc شنو هي f' de x est égal 0. Donc اللي نجاوب عليها دابا directement. On va de côté هنايا. Alors f' de x égale 0 signifie, c'est-à-dire, voilà, c'est-à-dire quoi? Que x est égal, voilà, on dit le premier point ou 1, donc c'est 1, et le deuxième point c'est 2,37. Voilà, si x égale à 1, le point, donc si x égale à 1, la tangente est horizontale de la fonction f. Donc f' de x égale 0, c'est-à-dire que f' de 1 est égal à 0, et f' de 2,37 il y a 0. Maintenant, la question est supérieure ou égale à 0. f' supérieur ou égal à 0. Alors, qu'est-ce que ça veut dire f' supérieur ou égal à 0? C'est-à-dire que la fonction, elle est croissante. Alors, on a la fonction croissante. في l'intervalle, je prends la fonction, fonction. Quelle fonction? C'est la fonction G, c'est la fonction G de 1 jusqu'au 2. Voilà, هي هادي. يمكن نغير لها اللون باش تبان لكم. غناخد شي
لو بلو هو هذا. وعندنا لا فونكسيون الثانيه هي شكون؟ ناخذ لا فونكسيون سي لا فونكسيون h de 2 jusqu'au plus l'infini. Voilà. Pardon, c'est pas 2, pardon, machine 2. C'est pas 2, c'est 2,37. Voilà, هيا تبان لكم دابا. ممكن نحيد هاد لو بوان او دابا باش مي. فوالا دونك لا فونكسيون ديالنا إلا حيدتها هادي غتبان لكم مزيان دابا. الوغ هنا إلي كونتينيو وهنا إلي باردون هنا إلي كرواسونت وهنا إلي كرواسونت. دونك إلي كنقولو اف بريم دو إكس supérieur ou égal à 0, c'est-à-dire غتقلب على فوقتاش la fonction est croissante. Donc là, on peut dire tout simplement que nous avons les solutions. Je connais moi من 1 ل 2. كتبوها معليش. Alors قلنا f prime de x supérieur ou égal à 0. Supérieur ou égal à 0, c'est-à-dire que x appartient appartient à quoi? À l'intervalle باش تشوفوا l'intervalle من 1 ل 2 1 2 fermé لأن supérieur ou égal من 1 ل 2 supérieur ou égal union اتحاد العكس ديال هادي هي union l'intervalle هذا شنو هو 2 0,37 jusqu'au l'infini اللي هي plus l'infini وهنا غيكون ouvert وهذا هي لا سوليسيون ديالنا. Voilà. Alors هنا نردو البال واش كيعطيونا لا f de x ولا f prime de x. Alors إلا كانت f de x supérieure ou égale à 0, c'est quoi? يعني فوقتاش la fonction est au-dessus de l'axe des abscisses OX. Alors يكون عندي هو هاد لا بارتي هادي وما يخصنيش ننسى هاد لو بوين هذا لأن او إيكال. دونك إلا قالوا لنا f de x est égal 0, supposons هنا عطاونا f de x égale 0. f de x égale 0. C'est-à-dire que x appartient. Pardon, mais f de x égale 0, بغينا هنا supérieur ou égal à 0. هادي. Alors إلا كان supérieur قلنا ou égal à 0 غادي تكون من 3 داخلة supérieur égal donc fermé 3 حتى ل plus l'infini 3 حتى ل plus l'infini وما تنساش union
بجوج. فوالا يحدي. إلا كانت ستريكتومون سوبيريور ا زيرو، دونك 3 غتحل 3 وتحيد هاد جوج ما عندنا ما نديرو بها. فوالا هذا هو الحل ديال التمرين ديالنا، ونتمنى تكونوا استفدتوا. الى فكرة اخرى ان شاء الله.